السلام عليكم الاخوان، بونسوار اتوس، مرحبا بكم كاملين توجور مع جروب اون لي كينتي. دونك جينا كما صرات العاده باش تصايبو فيديو جديد ديال غدا لاندي لو 10 جانفي 2022. رينيون ان كورس 1 ا 13h50 44,000 اورو في باري فانسن 2700 متر. دونك كما كنشوفو كاينين 13 بارطون، بلا ما نبقاو نديرو ورقه والسيلو مشى الحال ونكتبو، غنعطيو النومرات اللي عجبونا شفويا وانتوما غتقيدوهم عندكم. دونك قبل ما نكومونسيو كاين دوالة ديال اليوم كان فافوريت العظم وراه بقى في الفيديو ديال البارح شي اللي غادي نقول لكم عليه. دونك اون كومونس ديال غدا افيك لو نيميرو 1 سي هابي دانيكا ولا دانيكا. L'entraîneur Douillet, le jockey Granado, 4e, premier, 6e, distance, premier, 4e. Ando le pari Vincent. Pour moi, le numéro 1, K. Outsider. Et on continue avec le numéro 2, c'est Haïda Sauton. L'entraîneur Mathieu Abrevard, le driver c'est Léo Abrevard. D. Donc, 7e في المونتي، premier 0 premier 8e. شوفوا المزايا وخصائص ديال هاد لو نيميرو 2. 2100 متر في لوطوستار، رابح في الفانسن 33,000 ديال اورو. 2150 اي 2100 توجور في لوطوستار كيجي غدا 2700 يقدر يبلاصي، ولهذا غناخد لكم رقم جوج كا outsider بحالو بحال الآن. Et on continue avec le numéro 3, c'est Henaya de Sim. L'entraîneur Mathieu Abrevard, le jockey Les Bourgeois, le driver. De faire des 4. Distance 9e, 9e, 7e, premier. Donc pour moi, هاد لو نيميرو 3 داير واحد لاكورس في 2700 متر هنايا، راه ربح فيها مراجع، خسر مع مجموعة الخيول مشى كطوكار. pour moi c'est mort. Et on continue avec le numéro 4, c'est Harmony Mérite. L'entraîneur Gop, le même entraîneur, le même driver. De faire des 4, 4e, 4e, 6e, 3e, 3e. دونك توجور كيدير لابلاص ديالو معاهم، لي مالا غدا يدير 5e. وغناخد لكم لو نيميرو 4 كا توكار. دونك لو نيميرو 4 c'est un tocard pour moi demain. Et on continue avec le numéro 5, c'est High Energy. L'entraîneur c'est Abrevard, le driver c'est Léo Abrevard. 07e, premier, distance 2e, 2e. داير معاهم 7e هنا كفافوري في 2700 متر، ولهذا نقول لكم يتلعب هاد 5 في اتونسيون. دونك خسر عليه 12 درهم ونقتلو. Et on continue avec le numéro 6, c'est Histoire Moderne. L'entraîneur Jean-Philippe Moulin, le driver Jean-Philippe Desbois. 3e, 9e, 0, 9e, distance premier. 6, 2175 متر، رابح فيها في الفانسن ومشى كفافوري. هنا خاسر مع مجموعة الخيول، دونك ما عندوش حالة استقرارية في اللعب ديالو، غناخدو لكم تا هو في اتونسيون. Donc le numéro 6 c'est pour attention. Et on continue avec le numéro 7, c'est Elena Barroso. L'entraîneur Soleil, le driver c'est Lagadec. 6e distancé, 5e et distancé. Déféré de 4. Donc pour moi 2700 هو déjà داير بلاصو، وغادي ناخد لكم 7 كا توكار. Donc le numéro 7 c'est un tocard pour moi. Et on continue avec le numéro 8, c'est Era de Gauthier. L'entraîneur Deval Destin, le même entraîneur, le même driver, Théo Deval Destin. 2e, 0, 8e, distance. رابح هنايا هارموني
وخاسر هنا مجموعة الخيول مشى طوكار. pour moi le numéro 8 c'est mort. Et on continue avec le numéro 9, c'est Harley de Guise. L'entraîneur Nicolas Bazer. Le driver c'est Gaylor Mene. 4e, 7e distance 5e et 4e. Donc كيبقى خسر معهم هنا طوكار في 2700 متر هنا ديستانس معهم. pour moi le numéro 9 c'est mort. Et on continue avec le numéro 10. عندنا في الإخوان لوحوف اتونسيون لأن التركة دوغيز يقدر يجي بنادم يخسر عليه 12 درهم وما يقتلوش في خطرة. On continue avec le numéro 10, c'est Harmony Love. L'entraîneur B, le Beller. Le même entraîneur, le même driver. 8e, 2e, distance 9e, premier, deuxième. Donc pour moi 10 خاسر هنا مع 3 الخيول وهنا غالب مجموعة ديال الخيول 2700 متر. دونك هنا فاش خسر مشى اوتسايدر ب11 وهنا فاش دار دوزيام مشى اوتسايدر ب15. دونك مع العود ديال بازار. pour moi le numéro 10 يتلعب كطوكار. donc le numéro 10 c'est un tokar pour moi demain. Et on continue avec le numéro 11, c'est Harina Dream. L'entraîneur David LM. Le même entraîneur, le même driver. Premier, 9e, 8e, 3e, 4e et 8e في la musique ديالو. دونك مخير وممتاز في 2700 متر كيبلاصي. بالنسبة ليا le numéro 11 c'est un outsider demain. Et on continue avec le numéro 12, c'est Alicia Bella. L'entraîneur Jean-Pierre Marmillon. Le driver c'est Wells. Deuxième, premier, 8e, premier, deuxième. Donc كيبقى مخير malgré خاسر مع 11 راه c'est un favori pour moi demain. Donc le numéro 12 c'est un favori. Et on continue à terminer avec le numéro 13, c'est Hat Jocelyn. L'entraîneur Jean-Michel Bazer. Le même entraîneur, le même driver. كتبقى عنده ديستانسي 3e 0 ديستانسي 5e 4e بريمي. pour moi غنلعبو كفافوري وخاسر مع هارموني اللي خديناه كطوكار. دونك pour moi هاد شوفال دو بازار راه يتلعب غدا. هكا الاخوان دابا ملي كاين 13 بارطون غنحاولو نعاونوكم شويه في لاباز ونعطيوكم احسن ما عندنا. دونك غادي ناخدو واحد 3 ولا 4 شوفو كاع سيليكسيوني. دونك خدينا 3 يقدروا يجيو منهم بجوج يقدروا يجيو ب3. خدينا 4 يقدروا يجيو ب4 يقدروا يجيو منهم 3. دونك بور موا غادي نشوازي ديما في لاباز غناخد 12 11 13. دونك هادو نتوما غتستفوهم كيما بغيتو. 12 11 13 كنظن تيرسي كاع غتكون غدا. وغندير باز ندير معاهم 10 اكس وندخل جميع دوك النومرات اللي عطيتكم ونعاود ندير الكات وندخل نفس النوامر ديما 13 12 11. ندخل مثلا هنا 10 وندير اكس وندخل هادوك النومرات اللي زدنا. ونقدر ندخل 6 ساوا وندير اكس وندخل دوك النومرات لا بدو ولا 3 باز كاع وندخل الكات وندير اكس وندخل النومرات اللي بقاو كاملين. ونقدر نلعب تا بالان الى عندي الفلوس وباغي نزيد شي باز نزيد وحده بالان ولا بالدو ولا نقدر ندير لهم دوبل اكس هما ونجر عليهم الاخرين الا كانوا طواكر غيبانوا لينا في اللعب اللي كاينين وغيجيو خصهم يتلعبوا. دونك لي 3 شوفو سيليكسيوني دو باز هما 13 12 11 ولي زوطخ 3 شوفو اللي تقدر تبازيو بعود منهم معاهم هما
10 و 6 و 4 و تا الان نقولو 4. شوف تقدر تدخل واحد فيهم في لاباز. دونك هكا كيبقاو لنا 7 النويمرات اللي مخيرين غدا. ما بقى ليا نقول لكم كان معكم جروب اونلي كاين تي فيب. ما تنساوش لي لايك الفيديو ديالنا، بارطاجيو مع صحابكم. بون شانس ا توس ا توت، ميرسي، الله يعاونكم الاخوان.